السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان محمد شہباز، تساں تک رہے اپنا فیملی یوٹیوب چینل شباب ٹی وی چینل۔ ویورز، تساں کی پتہ ہی ہے کہ روز بروز ایک نئی ویڈیو کنی کے، انٹرسٹنگ ویڈیو کنی کے حاضر ہونا۔ امید کرساں اج جیہڑی بنائی گئی ویڈیو تساں کی پسند آسی۔ سب توں پہلے جیہڑے بھین بھرا ساڑے چینل پر نویں آئے، تساں کی ریکویسٹ ہے چینل کی سبسکرائب کری کنے، بیل آئیکن کی کری کنے پریس۔ ویورز، اج موجود ہاں جناب عالی ایک ہور خوبصورت علاقے وچ۔ پچھلے دناں چ میں وزٹ کیتا سی اس علاقے نا، تے تساں کی پتہ ہے روز بروز میں ایک منگلا ڈیم نی اپڈیٹ دئی رہیا ہاں اور تساں کی دسی رہیا کہ اج پانی کتھا پہنچیا، اج فلانے فلانے علاقے وچ پانی کیہڑی جگہ پہنچیا ہوا ہے۔ ڈیلی نی اپڈیٹ تساں کی دینا آں۔ باقی تساں بیک گراؤنڈ وچ تساں کی گاؤں نظر آئی رہیا سی، اے علاقہ جی سملوٹھا۔ پچھلے دناں میں وزٹ کیتا سی، تساں کی دسیا سی کہ منگلا ڈیم نی اتھا صورت حال کیا ہے۔ تے اج جیہڑی منگلا ڈیم نی صورت حال ہے، خدا قسم میں خود تکی تے بڑا خوف محسوس ہوئی رہیا کہ اتنا تیزی نال پانی آیا کہ سملوٹھا نا جیہڑا علاقہ ہے، او کافی، یعنی کہ منگلا ڈیم وچ ڈوبی گیا۔ تساں کی میں ساری اپڈیٹ دساں اج منگلا ڈیم نی، اور تھوڑا پھری تھری کے دساں کہ منگلا ڈیم کی اور مکاناں کی کتنا آپس وچ فاصلہ رہی گیا اور مکان کتنے دور ہے منگلا ڈیم توں۔ تے باقی جتنے بھین بھرا ویڈیو تکی رہے، سارے بھین بھرا کی ماڑی طرفوں جمعۃ المبارک ہوئے۔ اور اے دعا کرنا کہ اللہ پاک اس پاک دن نے صدقے نے اساں سارے بھین بھرا کی سلامت رکھن، حفظ و امان وچ رکھن، خوش رکھن، آباد رکھن۔ تے باقی بڑی خوشی ہونی تساں ویڈیو تکنے ہو، لائک کرنے ہو، شیئر کرنے ہو، کمنٹ کرنے ہو، بڑی محبت پیدا ہونی ہے۔ باقی ویڈیو نا کرنے آغاز۔ تے اج جمعہ وی ہے، جمعہ وی پڑھنا ہوئے۔ تے ویڈیو نا آغاز کرنے آں، تے اس توں بعد فیر تساں کی اپڈیٹ دسنے آں۔ اج نی منگلا ڈیم، ویڈیو کو لازمی شیئر کریں۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ خیریت ہے، صحت تو ٹھیک ہے؟ کیا نام تساں نا؟ میرا نام عظیم۔ عظیم۔ تے اے منگلا ڈیم ہی گئے سی، تے اے جناب جیہڑے کیا کچھ فیلنگ ہوئی جناب، جیہڑی کوئی ٹھنڈک محسوس ہوئی؟ سر جی، پانی بڑا سوہنا ہے، بڑا سوہنا موسم ہے۔ اساں کزن آئے سن جاتنا سوں۔ اچھا، جاتنا توں آئے وے؟ جی، جی۔ تو انہاں نال ملاقات کرنے آں نا جناب۔ جاتنا سوں آئے سن جنے تاں نہ ساں۔ تے تساں اتھے نے رہن والے ہو؟ جی، اساں نے نال ہی گھر نا۔ اچھا، اچھا۔ تے اتھے رہنے آں اساں۔ ٹھیک ہے۔ تے باقی تساں نا کاروبار وغیرہ کیا ہے؟ اساں نا کاروبار، اساں ٹیکسی کرنے، گڈیاں رکھیاں، ڈرائیور۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے باقی جناب محترم، اے دسو کہ اے پانی کیا آخنے ہو، انہیں مکاناں کی ٹچ کرسی؟ جی، جی، اے ہالے کافی پانی گھٹ ہے نا۔ اچھا۔ تے پانی ہالے اگے جاسی کافی سارا، تقریباً جاسی 4-5 فٹ اور مزید پچھے جاسی پانی۔ اچھا، اچھا، اچھا۔ جی، کیونکہ ہالے آہستہ آہستہ رفتار نال پانی میں پچھلے دناں چ آیا سا جناب، تے پانی کافی او نیچے سی ہے۔ جی، جی، ہاں، کافی نیچے سی نا، ہن تساں کی تھو شاید مینار دسنا ہوسی۔ جی، جی، دسنا میں۔ اے ساڑے پرانے گھر ہونے سن اتھے۔ اچھا، اچھا، اچھا۔ تھنپال۔ ٹھیک ہے۔ تے مڑی بعد اچھا، بن علاقہ تھنپال نا۔ جی، جی، جی۔ مڑی جیہڑا ڈیم لگا نے، پٹن والے مکان پھر آہستہ آہستہ سارے، ٹھیک، ٹھیک، ہجرت کری گئے۔ صحیح ہے۔ منگلا ڈیم نی وجہ تو کوئی مچھی وغیرہ بھی پوڑی نے یا کوئی نہیں؟ نہیں، اے بس تھوڑی دیر ہی ہوئی ہے، بس مسیں ہی۔ اچھا، اچھا۔ دوراں شوراں آندیاں، جنے گئے ہوئے اگے۔ اچھا۔ اساں وی آہستہ آہستہ سارے جانے۔ چلو، بہت بہت شکریہ جناب، تساں ٹائم دتا، اللہ پاک سلامت رکھنا، بہت بہت شکریہ جناب۔ لو جی ویور، تساں تکی سکنے ہو کہ ادھر بکریاں وی گھاس کھائی رہیاں۔ ماشاءاللہ کتنا خوبصورت اتھا نا نظارہ آ۔ اور تکو جی بکریاں نے قریب اساں چلے آں، تساں کی دسنے آں کہ اتھا نا نظارہ کیا۔ اے تکو جی، زبردست۔ اے تکو جی کتنی پیاری بکری ہے۔ اے جناب گھاس کھانی پی۔ باقی اے تکو جی، او بکریاں نی لڑائی شروع ہو گئی جی۔ اے تکیاں نی جی بکریاں۔ اے جناب یار لگاتار اے مصروف ہی اپنے اپنا چارہ کھائی رہیاں، گھاس وغیرہ۔ اے تکو جی۔ تکو جی منگلا ڈیم کتنا اگے آئی گیا۔ اس دن میں آیا سا تاں پانی کتھا سا، تاں اج پانی کتھا آ۔ اور تساں تکی سکنے ہو کہ بس کچھ دناں تو بعد اے مکان جڑے منگلا ڈیم وچ آئی جاسن۔ اے جڑے مکان نظر آئی رہے۔ اے تساں تکی سکنے ہو، اے جڑے مکان ہے، یعنی کہ دیسی مکان جڑے بنتے، چھپر وغیرہ۔ اے جڑے جتنے بھی اے منگلا ڈیم وچ آئی، اس بھائی ہوراں دسیا بھی ہے۔ باقی جناب محترم، لو جی ویور، تساں تکی سکنے ہو۔ اس طرف پانیاں نی جڑی صورت حال ہے، او بالکل مکاناں نے کول پانی پہنچی گیا۔ باقی اس طرف اسی چیک اپ کرانے ہیں جی۔ اے تکو جی۔ لو جی ویور، تساں تکی سکنے ہو منگلا ڈیم۔ اوئے ہوئے ہوئے ہوئے، تکو جی کتنی ہمت ہے جی بندے دی۔ لو جی ویور، تکی سکنے ہو تساں کہ پانی کتنا تیز آئی رہیا اور کچھ اے تکو جی کتنی چھلیاں ماری رہیا پانی۔ اے تکو اج سملوٹھا نے مقام پر موجود ہاں جی میں، اور تساں تکی سکنے ہو جی اج پانی کتنا چھلیاں ماری ماری تے آئی رہیا جناب عالی۔ اے تکو جی۔ بلے جی بلے، اے تکو جی، اے تکیا نے جی۔ اے تکو جی، اساں کی بھائی ہور ملی گئے۔ السلام علیکم جی، ہور سناؤ؟ اللہ نا شکر۔ کیا نام سناؤ؟ نثار۔ نثار، زندہ باد، زندہ باد۔ تے اے منگلا ڈیم نا پانی جنوں کافی تیزی نال چڑھیا ہوا جناب۔ ظاہر ہے سرکار، اے تاں جی ہور اگے اسی پٹھان پٹن ہونے پے۔ نا جی، ہاں۔ آرڈر ہوئی گیا انہاں کی؟ آرڈر ہوئی گیا۔ اوئے ہوئے ہوئے، زندہ باد۔ تے تساں تکی سکنے کہ بھائی ہوراں دسیا ہویا کہ اے انہاں کی آرڈر ہوئی گیا تے پانی انہاں مکاناں کی ٹچ کرسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال بھائی جان، ٹھیک ہو؟ اللہ نے۔ صحت ٹھیک ہے؟ اپنا نام دسی اوڑو۔ زاہد نام۔ تے اج کدھر آئے ہو جناب؟ ویسے ڈیم نی سیر تفریح۔ سیر و تفریح کرنے واسطے۔ واہ جی واہ، زندہ باد۔ تے منگلا ڈیم نے جنوں پانی تیزی نال چڑھیا، بہت تے کیا نہیں مکان ٹچ کرسی ہے؟ انشاءاللہ یہ جڑے جتنے بھی مکان ہیں، صحیح ہے، ساری جگہ۔ حکم ہوئی گیا انہاں کی، آرڈر ہوئی گیا جی کہ تساں ہور کسے مکان منتقل ہوئی جاؤ جناب، تے اے منگلا ڈیم نا پانی جڑا انہاں مکاناں کی ٹچ کرسی ہے۔ باقی کیا نے خوبصورتی نے حوالے نال کیا نے جڑے خوبصورتی کافی۔ خوبصورتی تکو نا جی، جڑی عوام بسنی رسنی سی، انہاں کی کڈی تے سٹیا نے قدرت۔ ہاں، اے تے گل ہی ہے۔ خوبصورتی تے رہی، چلو اے کہ ایک نظارہ ہے ڈیم نا ساڑا۔ جی، جی۔ اے اس عوام نی مہربانی ہے نا۔ جی، جی۔ کہ انہاں اپنے گھر، اپنے قربانیاں دتیاں نے جی، تکو جی، قربانیاں دتیاں نے نا۔ جی، جی، بالکل۔ جڑا نا متاثر جڑے ہوئے، کیا جڑے دوئی آپ گئے۔ جی، جی۔ لیکن اے ہے کہ تکو دو واری اجڑی رہے نا، جی، جی۔ پہلے بن ہونے سن کھنڈیرا۔ جی، جی۔ ہاں، بالکل۔ مووی تے اپر پوٹھا، پوٹھے پھر اجڑے، پھر ہن بنگش پوٹھا ہوئی گیا۔ جی۔ مطلب ہے کہ جس طرح رتھن پار، رائے پور، مطلب کتنا اوپر تک ہونا گراں اجڑی۔ یہ گل، یہ گل، بالکل۔ تے پانی کافی چھلیاں ماری گیا ہے جی۔ تے کافی علاقے ڈوبی گئے جی نیچے، جڑا تھنپال ہے، کافی علاقے کھنڈیرا، کافی۔ تے تساں اتھا نے رہنے والے ہو یا؟ جی۔ میں موڑا شمشیر۔ موڑا شیر شاہ۔ ٹھیک، ٹھیک۔ میں گیا ساں تے موڑا شیر شاہ بھی بنائی ہوندی ویڈیو۔ ہاں، تے کافی احباب اتھا ملے نے۔ بہت بہت شکریہ جناب۔ اللہ پاک سلامت رکھن۔ ہاں جی، ویور تساں تکی سکنے ہو کہ پانی بڑا چھلیاں ماری کے آئی رہیا جناب، کافی دوست اتھا ملی رہے، کافی گفتگو ہوئی رہی ہے۔ تساں تکی سکنے ہو کافی احباب اتھا آئے نے جناب عالی، سیر و تفریح کری گئے۔ تے جناب قریب قریب ہی ہے۔ باقی اس طرح احباب تکو جی پانیاں وچ نہائی رہے نے۔ اساں پچھ کنے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ تساں کیا نام ہے جناب؟ جی میرا نام حسنین ہے۔ حسنین، ماشاءاللہ خوبصورت نام ہے۔ تے جناب محترم، تساں اتھے نے رہنے والے ہو؟ جی سر، کہڑی جگہ؟ اے رائے پور۔ اچھا، تساں رائے پور تو آئے ہو؟ جی۔ رائے پور ہی منگلا ڈیم ہے کوئی نہیں؟ جی بالکل تھے۔ اچھا اچھا، صحیح ہے۔ کتھے تک پہنچا، کوئی مکان شکان ڈبے کوئی نہیں؟ جی مکان نال ہے بالکل۔ نا جی۔ جی۔ چلو کوئی وزٹ کرنے ہیں رائے پور نا پھر، ہے جی؟ جی انشاءاللہ۔ تے باقی کیا کچھ کاروبار ہے؟ کوئی کاروبار نہیں، ویلے ہیں۔ پڑھنے ہو چھوڑی تے نے؟ جی پڑھنے فرسٹ ایئر وچ۔ سبحان اللہ، اللہ پاک مزید علم میں برکتاں عطا کرن۔ تے باقی منگلا ڈیم پر آئے ہو، کیا کچھ آخنا چاہنے ہو منگلا ڈیم نے حوالے نال؟ بس جی، منگلا ڈیم ہے، دن بہ دن تیز تیز اپر آئی رہیا۔ یہ گل ہے۔ کافی لوگاں کی خطرہ ہے، جس طرح کہ ہن افغانی پٹھان۔ جی جی۔ انہاں نے گھراں جاسی پانی۔ اچھا، انہاں نے گھراں جاسی پانی۔ جی۔ ٹھیک ہے۔ تے تساں نی کوئی زمیناں ڈبیاں منگلا ڈیم وچ؟ جی، ساڑیاں زمیناں بہت بن ڈبیاں۔ اچھا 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 اچھا، تری جگہ پر۔ ٹھیک ہوئی گیا، ٹھیک ہوئی گیا۔ اس طرف ہی احباب آئے جی۔ تے انہاں نے دو چار گلاں کرنے آں۔ السلام علیکم۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ الحمدللہ۔ اپنا نام دسی چھوڑو۔ شوکت علی تاجپوری۔ زندہ باد۔ تے تساں وی اتھے نے رہنے والے ہو؟ جی، جی، ہاں، محلہ تاجپوری رہنے۔ آج پھر تساں نے بڑے خاص مہمان آئے پھر۔ جی، جی، ہاں، بھانجے نا، اپنے بھانجے نا جی۔ اچھا، اچھا، اچھا۔ کافی سفر کیتا ہے انہاں۔ اسپیشلی اچھنے ہونے سالوں سال۔ سالوں سال؟ سالوں سال اچھنے نے۔ اچھا۔ شغل میلے مارے، شکار شکور تے کوئی نہیں آتا، کوئی نہانے نونے نے بس یہ۔ یہ گل ہے۔ شغل شغل نا۔ زبردست۔ حالانکہ انہاں نے اتھے او پانی جڑا ہے، نہر یار نا، او ٹھیک ہے۔ اچھا۔ لیکن پھر بھی ایک کھلا پانی کچھ ہور ہے۔ بالکل۔ نہر نا پانی کچھ۔ وہ مچھی نے شکار کیتا نے کوئی نہیں؟ کوئی شکار کوئی نہیں فی الحال۔ اچھا۔ لاسن کنڈے ہن یہ لاسن شکار ہوئی ہے۔ صحیح ہے۔ چلو جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ تساں کیا نام جناب؟ ماڑا نام فیضان۔ فیضان۔ اچھا، یہ دسو جناب کہ تساں جاترا تشریف لائے ہو؟ نہ، نہ۔ پہلی تے نانکے نے ساڈے۔ جی، جی۔ اساں نانکیاں کول اتھاں آنے آں سالوں سال۔ صحیح۔ پھر ٹر کے جا انجوائے کر کے ٹر جانے آں۔ اچھا۔ اے ساڈے بھائی رہنے بھی میرپور تو آئے۔ میرپور والے بھی آ گئے ساڈے۔ اتھا کیا کوئی کاروبار ہے اتھاں نا؟ سر، ہوٹل ہے۔ ہوٹل ہے؟ واہ جی واہ، ٹھیک چلی رہیا نظام؟ جی، الحمدللہ۔ مہنگائی نے حوالے نال کیا آخنے ہو؟ مہنگائی نے حوالے، مہنگائی ہونی ہے، نال اسی مہنگائی کر چھوڑنے آں جی، ودھا چھوڑنے آں قیمت۔ یہ کون گیا؟ کون گیا؟ لو جی، تساں تکی سکنے اس طرف گھوڑیاں جناب عالی، اور کتنا ہی پیارا ویو ہے اتھا نا، تکی سکنے جناب۔ یہ محلہ ہے سملوٹھا نا، دیسی مکان ادھر بنتے ہوئے۔ تے اساں کی اتھے خان صاحب ملی گئے، تے انہاں نال بات چیت کرنے آں۔ السلام علیکم خان صاحب۔ وعلیکم السلام۔ خان صاحب، اپنا نام دسیو۔ جی، نام محمد ولی۔ محمد ولی۔ جی۔ ماشاءاللہ، بہت خوبصورت نام ہے۔ تے جناب محترم، یہ دسو کہ میں سنیا کہ تساں کی نوٹس لبھا کہ منگلا ڈیم قریب آئی گیا۔ جی، قریب آئی گیا، نوٹس ملا۔ تے ہن تساں کیڑی جگہ جاسو؟ ہن بس، فی الحال تو پروگرام نہیں ہے، فی الحال پانی اپنے جگہ پر پہنچسی۔ اچھا۔ پھر اس تو بعد اچھا، پانی پر ہے کہ پانی جے اگر قریب آئی گیا، جی۔ پھر تساں جانا پیسی ہے۔ جی، جانا پیسی۔ صحیح ہے۔ جی، پانی فی الحال اپنے جگہ در بھی نہیں پہنچے۔ اچھا۔ اپنا جگہ کراس کرسی تو پھر انشاءاللہ اس جگہ تو جاساں۔ صحیح ہے۔ جی۔ تے باقی تساں ہے کیڑی جگہ نے ہونے اتھے، مثلاً پچھے علاقہ؟ پچھے رہائش ہمارا علاقہ وزیرستان ہے۔ وزیرستان؟ جی۔ کاروبار کیا ہے آپ کا؟ کاروبار یہی ٹریکٹر، زمیندار۔ صحیح ہے۔ جی، چلو، اللہ پاک کاروبار میں برکتیں عطا کریں۔ آمین۔ اور پچھلے سال، جو پچھلی بار پانی آیا تھا منگلا ڈیم کا، جی۔ وہ کہاں تک آیا تھا، آپ کو پتا ہو؟ اس باڑی میں تھا جو جدھر گھوڑی چر رہی ہے۔ یعنی کہ یہ مکان ڈوب گیا تھا؟ جی، اس مکان میں پانی ہو گیا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ بس ہم یہ کہہ رہے ہیں کہ یہ روڈ کراس کرے گا، پھر تو اس کا مطلب ہے یہاں تک آیا تھا پانی، تو یہ جو پیچھے مکان ہے یہ بھی آئیں گے پھر منگلا ڈیم میں؟ جی آئیں گے، اسی بار آئیں گے۔ تو اس بار میں نے یہ بھی رپورٹ آئی ہے کہ پانی زیادہ کریں گے وہ۔ جی زیادہ کریں گے، کہہ رہے ہیں کہ 1250 تک جائے گا۔ 1200، ہاں بالکل، جی۔ یہی سنا ہے۔ چلو جی، اللہ پاک خیر کرے۔ بہت بہت شکریہ ولی خان، تھینک یو سو مچ۔ لو جی ویور، تساں تکی سکنے ہو کہ سملوٹھا نا جڑا سکول ہے، وہ آئی گیا منگلا ڈیم وچ۔ تساں تکی سکنے ہو کہ اے منگلا ڈیم نا جڑا پانی ہے، وہ سملوٹھا جڑا سکول ہے، اس نے وچ داخل ہوئی چکیا۔ اے تساں تکی سکنے ہو جناب عالی، اس طرف مسجد سی، وہ بھی منگلا ڈیم جڑا مسجد نے اندر داخل ہوئی گیا پانی۔ اے تساں تکی سکنے ہو جناب عالی، اس طرف منگلا ڈیم ہے۔ اے تساں تکی سکنے جی، اے سین تساں چیک کری ہندا، باقی اگے چلنے آں جی۔ لو جی ویور، اساں کی ایک اور خان صاحب ملی گئے نے، ملاقات کرنے۔ السلام علیکم خان صاحب۔ وعلیکم السلام۔ خان صاحب، اپنا نام سو؟ حیات خان۔ حیات خان، ہاں۔ کیا کام کرتے ہیں آپ؟ کام بس سکول پڑھنا ہے۔ سکول پڑھتے ہو؟ ہاں۔ کتنی؟ نوویں۔ پڑھ لکھ کے کیا بنیں گے آپ؟ ہاں؟ کیا بننا چاہتے ہیں؟ شوق کیا آپ کو بننے کا؟ فوج میں۔ جی؟ فوج میں جانا چاہتا۔ فوج میں جانا ہے؟ ہاں۔ زندہ باد۔ نعرہ لگاؤ پاک فوج کا۔ پاک فوج زندہ باد۔ پاک فوج زندہ۔ واہ جی واہ۔ تو ادھر دیکھیں نا آپ کیمرے کی طرف، تاکہ آڈینس آپ کو دیکھے، ان کو پتہ چلے کہ پاک فوج میں جو جوان جانا چاہتا ہے، اس کا دیدار تو کریں ہم۔ تو باقی آپ یہ بتائیں کہ آپ کے جو مکان ہیں وہ منگلا ڈیم میں آنے والے ہیں۔ جی۔ تو پھر آگے آپ نے کہاں جانا ہے پھر؟ آگے بیول۔ بیول جانا ہے؟ اپنے زمین ہے۔ ادھر آپ کی ذاتی زمین ہے، صحیح ہے۔ پھر آپ گئے تھے یہاں سے یا ادھر ہی تھے؟ نہ، نہ، تھوڑے ادھر اپر آئے تھے۔ آپ ادھر آئے تھے؟ ہاں۔ تو پانی کتنے دن رکتا ہے یہاں پہ؟ پانی بس 15 دن۔ 15 دن رکتا ہے، اس کے بعد نیچے واپس چلا جاتا ہے۔ صحیح ہے، بہت شکریہ خان صاحب آپ کا، ایاز خان، تھینک یو سو مچ۔